السلام علیکم ناظرین و سامعین، دعا ہے کہ سب خیر خیریت نال ہوسن۔ اج ہونڈا ایجنسی چ اک مہمان آئے ن، بڑی اچھی طبیعت نے مالک ہن، یو کے نے ن۔ تے فیر انہاں نال میں گپ شپ لائی، میں چلو تساں، کیونکہ جیہڑے ساڑے یو کے سنگی دوست رہنے ن، تے بھئی او اتھے آئی تے کیا محسوس کرنے ن، کجھ کی گلہ ہونا اتھے نے لوکاں نال، کیا گلے ہونے ن، یا کوئی لوک جیہڑے ن او بڑے خوش ہونے ن کہ چلو شکر ہے اتھے کمے تو جان چھٹی۔ تے او انہاں نے جیہڑے خیالات ن انہاں نال میں چلو تساں کی آگاہ کراں کہ اے کیا آخنے ن اور اے کتنے عرصے بعد آئے ن۔ اے ناں شاں اپنا آپے دسن تے انہاں نی طرف چلنے آں۔ جیہڑے بھیناں بھرا تکنے پے، بھائی لوک، ماڑے طرفوں تساں کی سارا سلام دعا۔ تے اتھے کشمیر وچ کیہڑی اتھے کشمیر وچ جناب جی، اتھے ڈڈیال وچ ہونے آں۔ ڈڈیال شہر وچ؟ یہ ڈڈیال شہر وچ ہونے آں جناب جی۔ ٹھیک ہے۔ تے انگلینڈ کیہڑی جگہ ہونے ہو؟ انگلینڈ اساں جناب جی اتھے برمنگھم ہونے آں۔ برمنگھم کیہڑی جگہ؟ جی۔ برمنگھم ہی ہونا۔ برمنگھم نے اتھے سارے آس ڈڈیال نے سارے برمنگھم نے، برمنگھم نے۔ تے کتنا عرصہ ہو گیا گئے ہیں؟ ظاہر ہے والد صاحب گئے ہوسن۔ یہ والد سارے، سارے۔ والد صاحب اللہ گئے ہوسن۔ جی، جی۔ تے کرنے کیا ہوسن اتھے؟ اساں جناب اتھا گڈیاں نے کم کرنے آں۔ گڈیاں نا کم جی۔ کرنے۔ تے تساں کی اتھے نی کیہڑی چیز چنگی لگنی؟ اتھے نی سب کچھ، تھوڑی چیزاں ہیں چنگے آزاد کشمیر وچ۔ آزاد کشمیر خود ہی خوبصورت آ۔ خوبصورت علاقہ ہے۔ ویسے اتھے نے کیہڑے کیہڑے علاقے تکے تساں؟ اساں جناب جی کوٹلی تر گئے ہاں، کوٹلی سینسر تر اساں پھرے ہاں، اسلام آباد سیکٹر وی گئے ہاں، بحریہ ٹاؤن، یو نو، اینڈ اور کدھر اساں پھرے ہاں، چکسواری سو گئے ہاں، کافی سارے علاقے اتھے آزاد نے کشمیر، لارے رار اتھے پار وی اساں وی کوٹلی گئے۔ بڑا خوبصورت علاقہ ہے۔ Yeah، کوٹلی بہت سارا خوبصورت۔ جے تکنے جانے ہو سینریز۔ اگے جاؤ نا، جی۔ بنجوسا، جی۔ بہت پیاری جگہ بنجوسا، اگر تساں کی موقع ملا، نا، بالکل۔ بنجوسا جاؤ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ دائرے ہن تھوڑے رہنے پے، ہن ہالیڈے ہن ذرا کن اینڈ ہونی پئی۔ یار زندہ صحبت، باقی اللہ تعالیٰ زندگی دیا تساں کی۔ ہاں۔ نیکسٹ جدوں آؤ تے پھر انشاءاللہ، انشاءاللہ۔ اپنے تس جلے آزاد کشمیر علاقے پھرسو نا، جی، جی۔ تے تساں انگلینڈ بھلی جاسو۔ بالکل، بالکل۔ اج کل کیونکہ رجحان ہونا جانا پیا، ترکی جانے، سوئٹزرلینڈ، نہ، صحیح، صحیح۔ تساں کیونکہ اپنا آزاد کشمیر تکیا ہی نہیں حالے پورا۔ اجا کونی تکیا، پر جیہڑے جگہ میں تکے، او بڑے خوبصورت والے جگہ۔ اجے تساں سارا تکیا نہیں، جلے تساں نیلم جاؤ، جی۔ اے علاقے تکسو نا، تساں آکھسو واقعی جنت وچ رہنے آں۔ جنت وچ۔ اچھا، ڈڈیال نے جیہڑے لوگ ہیں، اے تساں کی کیسے لگنے؟ بڑے ٹھیک ٹھاک ہے، صحیح ہے، یو نو۔ اتھا ہن میں تساں نی مثال بنیا، تساں عزت نال گل کیتی، بڑا پیار آئی گیا، یو نو، الحمدللہ۔ پھر وی ملاقات ہونی رہسی، یو نو۔ اینڈ یا مین۔ ٹھیک۔ تے اپنے جیہڑے تساں نے انگلینڈ وچ سنگی دوست ہے، کس کس کی سلام دینا چاہسو؟ کیا پیغام دینا چاہسو؟ کیا پیغام؟ جنیو، آزاد کشمیر اچھو، تکو اپنا ملک، اپنا وطن تکو، اتھا آزادی آزادی ہے، نہ ٹینشن، نو نتھنگ۔ یو نو، ٹینشن فری علاقہ۔ ٹینشن فری علاقہ۔ جی ہو آزاد کشمیر، جی ہو آزاد کشمیر۔ یہ اے سٹوری ہے۔ اے سٹوری ہے۔ اے سٹوری ہے سارے جنیو۔ ہاں، ٹھیک ہے۔ تے تساں کتنے عرصے بعد آئے ہو؟ اساں جناب جی 18 سال نے بعد آئے ہاں۔ 18 سال بعد؟ 18 سال بعد اساں آئے ہیں جناب۔ تے 18 سال پہلے جیہڑا تساں ڈڈیال تکیا سی، ڈڈیال۔ اسی تے ہن کیا فرق تکیا؟ ہن کیا فرق ہے؟ اللہ، اے گل تساں جناب علی جی بڑی چنگا سوال پچھیا۔ فرق اے آیا، روڈ اجے ہی سیم ہے، نویں بلڈنگ آئی گئے، نویں ٹیک اوے آئی گئے، ٹیک اوے نویں، بلڈنگ نویں، بس یہ آبادی بھی ہن ذرا ہور بدھی گئی جناب علی۔ باہر لوگ بہت آ گئے۔ باہر نے لوگ بھی بہت سارے آئی گئے۔ چلو ٹھیک، بہت شکریہ۔ اپنا ناں ایک باری پھر دسو۔ ناں جناب جی ایوب خان آ، اتھا ڈڈیال نا آ، آزاد جموں کشمیر۔ زندہ باد۔